ولا يشرك بعبادة ربه أحدا۔ جیڑھا بندہ اپݨے رب نال ملاقات کرݨا چاہندے، اونکوں چاہیدے جو او نیک عمل کرے، اپݨے رب نال کہیں کوں شریک نہ بݨاوے۔ اللہ دی ملاقات ہر مومن جنتی کوں انشاءاللہ نصیب تھیسی۔ اگر ایندی ضرورت کائنی شیخ صاحب، اینکوں ہٹوا ݙیو، پچھے محراب وچ رکھوا ݙیو، ول چا۔ ہک حدیث مبارکہ ہے جیندے وچ مومنیں کوں اللہ دے دیدار دا آکھیا ویسی۔ اللہ پاک ارشاد فرمیسن جو میں تہاکوں بڑیاں نعمتاں ݙتن، اڄ ہک ایسی نعمت تہاکوں میں ݙیندا پیاں جیڑھی تساں کݙاہیں ݙٹھی نہ سݨی، اور ساری نعمتیں کنے عظیم اور وݙی نعمت ہے۔ مومن آکھسن، اللہ سئیاں، سارا کجھ تاں مل ڳئے، کہیں شے دی کمی تاں کائنی۔ بس ایہو مومناں دا، جنتیاں دا جواب ہوسی، اللہ رب کریم اپݨے چہرہ انور توں پردے ہٹا ݙیسن اور مومن واقعتاً آکھسن، اللہ سئیاں، ایہو جیہاں انعام، ایہو جیہی نعمت اڄ تک اساں نہ ݙٹھی نہ سݨی۔ واقعتاً ساری نعمتیں کنے وݙی نعمت ہے۔ اور سارے سجدہ ریز تھی ویسن۔ اللہ دی ملاقات توں بعد جیڑھے ویلے اپݨے اپݨے گھریں دے وچ ویسن، انہیں دیاں گھر والیاں انہیں کوں ݙیکھ تے خوش تھی تے آکھسن، جیویں تساں ساݙے کنے وچھڑے ہاوے، ڳئے ہاوے، ہݨ جیڑھلے ولے وے، تہاݙا حسن ݙوڑا چوڑا تھی ڳئے۔ تہاݙے چ کوئی ہے جیڑھا اللہ دی دیدار دا شوق رکھدا ہووے؟ ہتھ چا تے ݙسو میکوں۔ انشاءاللہ سارے اللہ دی ملاقات دا ساکوں جوش وی ہے، جذبہ وی ہے۔ لیکن ایندی ہک ڈیمانڈ ہے، اللہ دا ہک مطالبہ ہے، او مطالبہ پورا کرݨا پوسی۔ مطالبہ اے ہے، من کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا، نیک زندگی والے پاسے آ ونڄے۔ دنیا دے اندر اگر کوئی بندہ انقلاب دا نعرہ لا ݙیوے، تبدیلی دا نعرہ لا ݙیوے، اساں ایویں اکھیں تے پٹی ٻدھ تے اوندے پچھوں ٹر پیندوں جو واقعی کوئی انقلاب آندا پئے تے تبدیلی آندی پئی ہے تے پراݨا پاکستان نویں پاکستان وچ بدلدا پئے۔ نعرے بازی تے جھمراں تے تماشے تے سارا کجھ نچھاور کرݨ کیتے تیار تھی ویندے۔ اللہ رب کائنات نے وی ہک ڈیمانڈ کیتی ہے، اگر تساں میری ملاقات چاہندے وے تاں آؤ ہاں ذریعے اپݨے اندر انقلاب اور تبدیلی کوں پیدا کرو، اپݨے آپ کوں ذرا بدل تے ݙکھاؤ، اپݨے اندر چینجنگ گھن آؤ، تبدیلی گھن آؤ۔ فلیعمل عملا صالحا، اور تبدیلی کیندی ہے؟ نیک عملیں دی۔ کوئی بندہ اگر ماء پیو نال جھیڑا کریندے، او چھوڑ ݙیوے، نیک بݨ ونڄے۔ کوئی ہمسایاں دے نال بد اخلاقی نال پیش آندے، او اخلاقیات دا مظاہرہ کر تے با اخلاق، با حیا، با کردار بݨ ونڄے۔ کوئی بندہ اپݨی گھر والی دے صحیح معنی چ حقوق نہیں پیا ݙیندا، اونکوں چاہیدے جو او با حیا بݨ ونڄے، حیادار بݨ ونڄے، بیوی نال، ذال نال جھیڑا جھپڑا، مندے کڈھݨ، گھروں کڈھݨ، رساوݨ چھوڑ ݙیوے۔ کوئی عورت اپݨے شوہر دی نافرمان ہے، بدتمیزی کریندی ہے، ڳالھیں کریندی ہے، رس ویندی ہے، ناجائز پریشان کریندی ہے، اگر اللہ دی ملاقات چاہندی ہے، فلیعمل عملا صالحا، پابندی کرے شریعت دی، دین دی، اوں حکم دی جیڑھا میرے رب کائنات نے آسمان توں نازل کیتے اور قرآن پاک اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دی صورت اندر ساݙے کنے آ ڳئے۔ شریعت دی او عورت پابند بݨ ونڄے۔ جیڑھی عورت بے حیا ہے، پردہ صحیح کائنی، ہمسائیں دے گھر، رشتہ داریں دے گھر، بازاریں دے وچ بے حیائی دا ارتکاب کر تے، بوچھݨ لہا تے، بے حیائی والے کپڑے پا تے ٹردی پھردی ہے، اوکوں چاہیدے جو او باحیا، باکردار بݨ ونڄے، بااخلاق بݨ ونڄے۔ نیت اور اللہ دی ملاقات دی خواہش دل دے اندر ہووے جو میں اللہ نال ملاقات کرݨی ہے۔ فلیعمل عملا صالحا۔ شریعت دی پابندی، اے عمل صالح، نیک عمل۔ نیک عمل دی ساکوں سنڄاݨ کیویں تھیسی؟ ہر او عمل نیک ہے، ہر او عمل صالح ہے، جیندی گواہی اللہ نے ݙتی اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ݙتی۔ کیونکہ اے ݙو چیزاں شریعت، اللہ دی وحی جیڑھی ہے، او شریعت ہے۔ کہیں دے ملفوظات، کہیں دی ڳالھیں، کہیں دی بݨاوٹی فلسفے، لچھے دار گفتگو، تقریراں، ڳالھیں، اے دین نہ ہو سڳسی۔ کݙاہیں وی دین کائنی۔ دین اے ہے جو اللہ دی وحی ہووے، اور اللہ دی وحی دے ݙو صورتاں ہن، قرآن اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان۔ سارے نیک عمل جنہیں دی گواہی قرآن و حدیث نے ݙتی ہے، انہیں چوں سب توں وݙا عمل نماز ہے۔ باکردار ہووݨا، شرم و حیا والا ہووݨا، اور اللہ دی عبادت دی تہیہ اور نیت کر کے پوری زندگی رب دے سامݨے جھکݨ، اے سب توں وݙا عمل ہے اوں بندے دا جیڑھا اللہ نال ملاقات چاہندا ہے۔ نماز کیا ہے؟ سارا اللہ دے سامݨے اپݨے آپ کوں بندہ سٹ ݙے۔ آہدے اللہ اکبر، اللہ توں وݙا ہے۔ نماز پڑھݨ آئے، پنج ٹائم آ ڳئے، پنج ٹائم اپݨے آپ کوں صاف کیتس، دھوتس۔ اچھا، اے دھووݨ اپݨے چہرے دی میل لاہوݨ وی ہے، اپݨے ہتھیں دی میل لاہوݨ وی ہے۔ اور ایہو نہیں، نبی علیہ السلام ارشاد فرمیندے، جیلے بندہ چہرہ دھویندے، اکھیں دی پلکیں نال، اکھیں دے جیڑھے وال ہن، اتھوں اوندے گناہ سارے ختم تھی ویندے۔ جیڑھے ویلے ہتھ دھویندے، ناخن کنے جیڑھے قطرے ڈھاندن آخری، گناہ صاف کیتی ویندن۔ پیر جیلے دھویندے، پیریں دے ناخنیں کنے سارے گناہ صاف تھی ڳئے۔ جسم وی صاف تھیندا پئے اور روح وی صاف تھیندی پئی ہے۔ اے صاف ستھرا تھی تے جیڑھے ویلے اللہ دے سامݨے کھڑا تھی ڳئے، آہدے اللہ اکبر، ساری دنیا توں ہتھ چاتی کھڑے۔ اللہ نہ کرے کہیں دے گھر چور وڑ ونڄن، ڈاکو وڑ ونڄن، اوکوں ہینڈز اپ کرائی کھڑے ہوندن، کلاشن چاتی کھڑن، ریوالور چاتی کھڑن، ہینڈز اپ۔ کیا معنی ہینڈز اپ دا؟ ہینڈز آہدن ہتھ کوں، اپ دا معنی اتے کر، اپݨے ہتھیں کوں اتے کر۔ اے کھڑے تھیا، اے کیوں ہتھ چاتی کھڑے؟ لالا میکوں کجھ نہ آکھ، جیڑھا کجھ تیرے کنے چبھدے چا۔ میری جند کوں کجھ نہ آکھ، میکوں معاف کر، مݙی جیڑھی توں چا سڳدیں میاں چا ونڄ، میں تیکوں کجھ نہیں آہدا۔ ہینڈز اپ دا مطلب ایہو ہے نا۔ ہݨ بندہ آیا کھڑے اللہ دے سامݨے، پوری دنیا توں ہتھ چاتی کھڑے، اللہ سئیاں سارا تیرا ہے۔ اے سجدہ وی تیݙا، اے رکوع وی تیݙا، اے نیاز، نذر و نیاز اور مناجات جیڑھی میں دعائیں کریساں مالک تیݙیاں، قرآن دی تلاوت کریساں اللہ سئیاں تیݙیاں، اے سارا میرا جھکݨ، میرا اٹھݨ، میرا ٻہݨ، اے ساری زندگی میری اللہ سئیاں تیرے کیتے ہے۔ ہݨ میں دنیا توں ہتھ چاتی کھڑاں مالکا، میری زندگی دا وی مالک توں ہئیں، میری آخرت دا مالک وی توں ہئیں۔ اللہ اکبر۔ میرے گھر دا مالک وی توں ہئیں، میرے ٻالیں دا مالک وی توں ہئیں، میری روزی دا مالک وی توں ہئیں، میری دنیا دا مالک وی توں ہئیں، میری آخرت دا مالک وی توں ہئیں۔ اللہ اکبر۔ اللہ سئیاں توں وݙا ہئیں، میں ہیچ ہاں، میں کمزور ہاں، میری تیرے مقابلے وچ کوئی حیثیت کائنی۔ اے اللہ اکبر آکھ تے ہݨ شروع تھیندا پئے، الحمدللہ رب العالمین۔ ایویں ذری ہک نماز دی جھلک پیش کریندا۔ الحمدللہ رب العالمین۔ ساکوں الحمدللہ کنے نفرت دا درس ݙتا ویندے۔ مولوی منبر تے کھڑ تے ٹپے مار مار تے آہدے، جئیں الحمدللہ پڑھی اوندے منہ وچ انگارے ہوسن۔ ہوئے ہوئے۔ کیݙا وݙا ظالم انسان ہے جیڑھا قرآن پڑھݨ والا دے انگارے منہ وچ ہوسن۔ ہائے، صد افسوس، افسوس، صد افسوس۔ الحمدللہ رب العالمین۔ اللہ سئیاں ساریاں تعریفاں، جتنے تعریفی کلمات کوئی کہیں کیتے ٻول سڳدے، اللہ سارے تیری ذات کیتے مختص ہن، کہیں کیتے کائنی۔ الحمدللہ، جتنے کلمات جیڑھا ادا کر سڳدے، جیویں ادا کر سڳدے، حق ادا جیویں تھی سڳدے الحمدللہ دا، اللہ سارا حمد تیرے کیتے ہے۔ للہ، اللہ دے کیتے، رب العالمین، پوری جہان کائنات دا مالک ہے۔ کوئی ہک جہان نہیں، ݙو جہان نہیں، ترے جہان نہیں، عالمین جمع دا صیغہ ہے۔ سارے جہان جتنے پیدا کیتے ہیں اللہ سے۔ علامہ اقبال آہدے، گرگس کا جہاں اور ہے، شاہیں کا جہاں اور ہے۔ گرگس آہدن ڳجھ کوں، ڳجھ دا جہان ٻیا ہے تے شاہین دا جہان ٻیا ہے۔ او حرام خور ہے، او شکار کر تے کھمدے، اے مویا ہویا کھمدے۔ انہیں ݙوہائیں وچ فرق ہے، اپݨی اپݨی دنیا ہے۔ انسانیں دی دنیا ٻئی ہے، جنیں دی دنیا ٻئی ہے، فرشتیں دی دنیا ٻئی ہے، قبیلی دی دنیا ٻئی ہے، ڈھور ڈنگریں دی دنیا الگ ہے، سمندری مخلوق دی الگ ہے۔ اے سارے عالم ہن، اے دنیا وی عالم ہے، آخرت وی عالم ہے۔ اے سارے عالمین دا مالک اللہ سئیاں توں ہے۔ کتنے سوہݨے کلمے ہن۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمیندن، افضل الذکر لا الہ الا اللہ۔ کوئی تلاش کرݨا چاہے جو ذکر سب توں وݙا کیڑھا ہے، لا الہ الا اللہ سب توں وݙا ذکر ہے۔ ایندا معنی کیا ہے؟ اللہ سئیاں، تیرے سوا کوئی معبود کائنی۔ با وفا ہے او بندہ، ساری زندگی گزار ݙیوے، لیکن اللہ دی ذات نال، اللہ دی صفات وچ کہیں کوں شریک نہ بݨاوے۔ اے با وفا بندہ اور موحد آدمی ہے۔ لا الہ الا اللہ دا ذکر کریندے، ایندے تے پوری زندگی گزار تے مر ویندے، بہترین ذکر اوں بندے کنے آئی۔ ذکر ڳولݨ والے تاں کھٹڑے تلے وڑ تے آہدن، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ غیر شرعی طریقے ڳول ڳول تے صرف کلمے دی حد تک، زبان دی حد تک لا الہ الا اللہ دا ورد مطلوب کائنی۔ ایں سینے دے وچوں اندروں آواز آوݨی چاہیدی ہے، لا الہ الا اللہ، اور اوندے تے عمل وی ہووے، کردار وی ہووے۔ اگر لا الہ الا اللہ پڑھیس تاں ول کہیں دے اڳوں سجدہ کائنی، کہیں دے اڳوں رکوع کائنی، کہیں دے اڳوں جھکݨا کائنی، کہیں دے اڳوں قیام کائنی، کہیں دے واسطے کلمات اچے کر تے اونکوں ہکل مارݨ، دعا کرݨ، اوندے نال فریاد رسی کرݨ، اونکوں اپݨی مناجات وچ شامل کرݨ، اے نہیں کریندا۔ صرف کیں کوں حق ݙتی کھڑے؟ سارا اللہ کوں حق ݙتی کھڑے۔ اللہ، داتا وی توں ہئیں، دستگیر وی توں ہئیں، غوث اعظم وی توں ہئیں، اولاد ݙیوݨ والا وی توں ہئیں، مالکا رزق ݙیوݨ والا وی توں ہئیں، اللہ سئیاں سجدے دا حقدار وی توں ہئیں۔ اللہ اکبر، اوندے مقابلے وچ کہیں دے سامݨے جھکدا کائنی۔ لا الہ الا اللہ، ایندا اقرار کریندے، ایندے تے مر ویندے، افضل الذکر لا الہ الا اللہ۔ اور ول نبی علیہ السلام دا ݙوجھا فرمان، افضل الدعاء الحمدللہ۔ کوئی بندہ بہترین دعا دنیا چ چاہندے جو میرے کنے آوے، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، سورۃ فاتحہ کنے وݙی دعا ٻئی ہے کہ سب توں بہترین دعا الحمدللہ رب العالمین۔ بلکہ آہدے مالک یوم الدین، الرحمن الرحیم، توں رحمان ہیں، توں رحیم ہیں۔ رحمان اچ مبالغے دا صیغہ استعمال کیتس، اور اے ایسا عظیم الشان صیغہ ہے، دنیا دے اندر کہیں وی پاور کیتے رحمان دا لفظ استعمال نہیں تھی سڳدا، صرف میرے مالک کیتے تھیندے۔ اساں آکھ ݙیندے ہیں جو فلانا اپݨی اولاد تے بڑا رحیم ہے، میں اوندے کنے ڳیا، ایم پی اے کنے، بڑا رحیم بندہ ہے یار، بڑا شفیق آدمی ہے، مشفق ہے، میرے نال بڑیاں مہربانیاں ہن اوندیاں۔ لیکن اڄ تک تساں اے سݨے جو کہیں انسان کیتے استعمال کیا ہووے، فلانا وݙا رحمان ہے؟ نہیں، اے ایسا جملہ ہے، ایسا لفظ ہے، ایسی صفت ہے، میرے مالک کیتے خاص ہے اور ٻئے کہیں کیتے کائنی۔ الرحمن الرحیم، اللہ سئیاں توں وݙا مہربان ہے، نہایت رحم کرنے والا ہے۔ مالک یوم الدین، قیامت دا ݙینہہ دا مالک ہے، صرف دنیا ہی نہیں، آخرت دا مالک وی توں ہے۔ ایاک نعبد و ایاک نستعین، اللہ سئیاں تیری ہی عبادت کریندے ہیں، تہاݙے کنے ہی مدد منگدے ہیں۔ عبادت وی تیری اور مدد وی، استغاثہ وی، فریاد رسی وی صرف تیرے کنے۔ ہݨ اے فریاد رسی دا اقرار کیتس، حمد و ثنا کیتس، مالک دیاں صفات من تے، ول کیا آہدے؟ اہدنا الصراط المستقیم۔ ہݨ دعا والے پاسے آ ڳئے، اللہ سئیاں ساکوں سدھے راہ تے لا چا، سدھے راہ تے، جیڑھا سدھا رستہ ہے او والا سدھا رستہ۔ ہݨ عیسائی آہدن ساݙا سدھا رستہ ہے، یہودی وی آہدن اساں سدھے راہ تے ہوں، ہندو وی آہدن اساں سدھے راہ تے ہوں، مجوسی بت پرست، ٻدھے مذہب والے، او وی آہدن جو اساں سدھے راہ تے ہوں۔ اللہ سئیاں سارے آہدن سدھے راہ تے ہوں، سدھا راہ ہے کیڑھا؟ صراط الذین انعمت علیہم۔ اللہ سئیاں انہیں لوکیں والا رستہ جنہیں اتے تیرے انعام تھئے، او سدھا رستہ ہے، او ساکوں ݙکھاویں، ٻیا کوئی نہیں چاہیدا ساکوں۔ غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہ سئیاں انبیاء والا راستہ ہووے، شہداء والا راستہ ہووے، صالحین والا ہووے، عظماء والا ہووے، تیرے پاک پاک قدوسی جنہیں دے اتے تیری رحمتاں ہن، اللہ سئیاں او راستہ ݙکھاویں، نہ او راستہ جنہیں دے اتے تیرے غضب نازل تھئے، تیں لعنتاں کیتن انہیں دے اتے، عیسائیاں تے لعنت کیتی، یہودیاں تے لعنت کیتی، بت پرستاں تے لعنت کیتی۔ اللہ سئیاں ساکوں اے راستہ نہ ݙکھاویں۔ جیڑھے گمراہ تھی ڳئے، ابو جہل رستہ بھٹکیا ودا ہا، اللہ سئیاں او رستہ ساکوں نہیں چاہیدا۔ فرعون تباہ تھی ڳیا، برباد تھی ڳیا، عذاب اللہ سئیاں تیرے آئے انہیں اتے۔ ایسے مغضوب علیہم اور ایسے ضال گمراہ لوگ، اللہ سئیاں ساکوں او رستہ نہیں چاہیدا۔ اے بہترین دعا ہے، اور لوگ ایں دعا کنے محروم کرݨ کیتے وݙے وݙے جملے ٻولیندن، زور لیندن، اے نہیں پڑھݨا، منہ وچ انگارے پوسن، اے نہیں پڑھݨا، امام جو پڑھدا کھڑے، امام تاں سجدہ ہی کریندا کھڑے۔ ول نہ کر، گھر ٻہہ رہو، او پڑھسی کھڑا، نمازاں بخشیسی کھڑا۔ عیسائی تاں ایہو آہدن، اساں جیڑھا کجھ کروں ہݨ کروں، ساݙوں اللہ سئیں کوئی نہ پچھسی۔ کیوں بھئی؟ عیسیٰ علیہ السلام جو سولی چڑھ ڳیا، او سارے گناہیں دا کفارہ تھی ڳیا۔ ہݨ اساں مکالا ملوں تے بھاویں سدھے راہ تے چلوں، بس ساکوں او کافی ہے۔ ول کرو تاں سہی او کم، چھوڑو نمازاں۔ اے کیاں ٹوکرے چائی ودے وے سر دے اتے ایمان اسلام دے، نمازیں دے، حج، روزے، زکاتیں دے؟ گھر ٻہو، ول سارا کجھ ملاں دے حوالے کرو، اوکوں تنخواہ ݙیو، سارا کجھ اوہو کریسی، پیسے ݙیو، اوکوں حج اوہو کراوے۔ نہیں، لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے، جیڑھا بندہ فاتحہ نہیں پڑھدا، اوندی نماز ہی کائنی۔ نہ اوندی نفل نماز، نہ اوندا جنازہ، نہ اوندے گھر دے نمازاں، نہ اوندے مسجد دے نمازاں، نہ امام دے پچھوں، نہ اوندے کلیاں، کوئی نماز وی اوں بندے دی کائنی جب تک سورۃ فاتحہ کائنا پڑھسی۔ اے بہترین مناجات ہے اللہ دے حضور، اے نماز ہے۔ اساں نماز والے پاسے ٻہوں سست ہیں۔ ہائے، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام، اللہ دی قسم کیا غازی ہن، کردار دے غازی۔ میرے نبی دے سپاہی وی نا، انہیں دے جڑا مجاہدات ہن، میرے نبی دے صحابیات ہن، عظیم ترین محسنات ہن ایں کائنات دیاں۔ میرے رب نے چُݨ چُݨ تے محمد رسول اللہ کوں ݙتے۔ چُݨ چُݨ تے صحابہ کرام اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے غلام بݨائے۔ ہک بندہ نابینا ہے، نبی علیہ السلام کنے آیا ٻیٹھے، اللہ دے حبیب، چار ڳالھیں کیتے نا تے، چار ڳالھیں رکھے نے۔ کیا آہدے؟ أنا ضرير البصر۔ اللہ دے رسول، اللہ دے حبیب، میری اکھیں کائنی، میں محتاج ہاں، میں اندھا، ݙیہدے ٻیٹھے۔ وشاسع الدار، میرا گھر ٻہوں دور ہے، پرے چوں آنداں۔ جیڑھے رستے توں آنداں، تریجھی ڳالھ، جیڑھے رستے توں آنداں، اچی جھکی جائیں ہن، کھڈے ہن، دٻے ہن، جنگلی علاقے ہن، جانوریں دا، موذی جانوریں دا خطرہ ہے میکوں، کتے نہ پئے ونڄن، کوئی ٻئی مصیبت میرے کیتے نہ پیدا تھی ونڄے، میں تنگ تھیساں۔ چوتھی ڳالھ کریندے، وليس لي قائد يقودني إلى المسجد، میݙا ہتھ پکڑ تے، انگل پکڑ تے گھن آوݨ والا مسجد وچ کوئی کائنی۔ کتنی معذوری، اکھیں وی کائنی، گھر وی دور ہے، رستہ وی ٹھیک کائنی، گھن آوݨ والا وی کہیں کائنی۔ اللہ دے رسول، میکوں اجازت ݙیو، میں نماز گھر پڑھدا رہاں۔ میرے نبی دے محسن انسانیت دے کل انتہائی رحم دل اور شفیق محسن ہے۔ انساناں دے نال وی شفقتاں، جانوراں دے نال وی شفقتاں، چھوٹے دے نال وی شفقتاں، وݙے دے نال وی شفقتاں، مردیں دے نال وی، عورتیں دے نال وی، بڑے رحیم انسان ہن۔ اللہ اکبر، ترس کھاندے ہن انسانیت دے اتے۔ فرمایا نے، ونڄ نماز گھر پڑھ گھدی کر۔ بس، اللہ کوں ڳالھ پسند کائنی۔ جبریل امین فوراً آئے، وحی دی کیفیت نازل تھئی، ولا سݙوایا نے، اوکوں سݙو، ولا جیڑھا نابینا ہا اوکوں سݙو۔ سݙ گھدا ڳئے، جی اللہ دے رسول، ولا آیا ٻیٹھا۔ آپ نے فرمایا، یار ایں کیتی کر، اذان سݨنی؟ آکھے جی ہاں سئیں، اذان دی آواز تاں کن اچ امدی ہے۔ آپ فرمیندن، فأجب، اللہ دا حکم آ ڳئے، ہݨ آیا کر مسیت، تیکوں کوئی اجازت نہیں۔ تساں ݙسو، ٻچے ٻیٹھے وے، ٻڈھے ٻیٹھے وے، نوجوان ٻیٹھے وے، اکھیں اللہ سئیں ݙتن؟ گھن آوݨ والے دی تاں کوئی تنگی تکلیف کائنی، اذان دی آواز کن اچ آندی ہے، رستے دے وچ وی کوئی خطرہ کائنی۔ ہائے ہائے ہائے، گھر وی نیڑے تیڑے ہن۔ سنن دارمی دی روایت ہے، لا صلاة لجار المسجد إلا في المسجد، مسجد دی ہمسائے دی نماز مسجد توں سوا تھیندی کائنی۔ پر گھر پڑھ تے توں ملا بݨیا کھڑیں، نمازاں گھر پڑھدا کھڑیں فرض، کئی معذوری ہے تیکوں، کیہاں شرعی عذر ہے، لولھا ہیں، لنگڑا ہیں، ݙورا ہیں، اندھا ہیں، محتاج ہیں، کیڑھی مجبوری ہے؟ اے مجبوری والے کوں تاں اجازت ہی کائنی ملنی۔ کن اچ آواز آئی ہے تاں اوکوں آکھیا کہ پہنچ مسجد دے اندر، لیکن اساکوں کیڑھی محتاجی ہے؟ ساݙے کیتے کوئی اجازت کائنی۔ مسجد اچ آسو، نماز پڑھسو تاں نماز ادا تھی ڳئی، ورنہ ایݙے اوݙے تھیسو، تلکسو، بہانے بݨیسو، اللہ دی عمل دی فرضیت نہیں پوری کر سکے۔ اور میں قرآن دی آیت تہاݙے سامݨے پڑھی ہے، فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا، جیڑھا اپݨے رب نال ملاقات چاہندے، جنت چاہندے، جنت وچ میرے رب دی دیدار دی عظیم ترین نعمت چاہندے، اللہ نال ملاقات چاہندے، اوندے کنے چھوٹی جئی ڈیمانڈ ہے، نیک بݨ ونڄے۔ اور نیک بݨاوݨ وچ سب توں پہلا عمل کیڑھا ہے؟ نماز۔ نمازی بݨ ونڄو۔ نماز جیڑھے ویلے صحیح معنی چ ادا کریسو، سنت دے مطابق ادا کریسو، یاد رکھائے، تہاݙے وچ بے حیائی ہے تاں ختم تھی ویسی، برائی ہے تاں ختم تھی ویسی، چوری ہے تاں ختم تھی ویسی۔ إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر، منکرات سارے ختم، فحش، بدکاریاں، بے حیائیاں سارے ختم۔ لوگ پریشان ہوندن، اساں نماز پڑھدے ہیں، قرآن آہدے سارا کجھ ختم تھی ویسی، اساں تاں ایویں کریندے کھڑے ہیں۔ اے یاد رکھائے، نماز یا تاں تہاݙی ٹھیک کائنی سرے توں، اگر نماز ٹھیک پڑھے کردے وے تاں ول تہاݙے وچ کوئی نہ کوئی عیب ضرور ہے۔ شرک والا عیب ہوسی، بدعت والا عیب ہوسی، ریاکاری والا عیب ہوسی۔ اور تساں ہک ٻیا عیب وی ہوندے جیندے نال عمل برباد تھی ویندن۔ او عمل ہر بندے دی کھیسے دے وچ موجود ہے اڄ ہی دور ہے۔ اے بہت وݙا گندا عمل ہے۔ سنن ابن ماجہ دی حدیث ہے، نبی علیہ السلام فرمیندن، میری امت دے ٻہوں لوگ ایسے ہوسن، بنڈل دے بنڈل چا آسن نیکیاں دے، عمل دے ڳنڈھڑیاں ٻدھی ودن، لیکن جیڑھے ویلے میدان حشر وچ پڄن، میزان ترازو لڳا کھڑے، خوش ہوسن جو اڄ اساں بچ ڳئے ہوسے، لیکن ݙیدھے ݙیدھے سواہ بݨ تے، راکھ بݨ تے، او سارا ہوا وچ اݙی ویسی۔ فجعله الله هباء منثورا۔ صحابہ کرام چونکن، رونگٹے کھڑے تھی ڳئے، اللہ دے حبیب او کون ہن؟ فرمایا، او تہاݙے جیہے انسان ہن، تہاݙے وچوں ہن، نمازاں وی پڑھدن، روزے وی رکھدن، سارے نیکیاں عمل دے زندگیاں گزار تے آئن، لیکن کیا ہا؟ لوگاں دے سامݨے متقی ہن، صوفی ہن، تقریراں ہن، مناظرے ہن، لچھے دار ڳالھیں ہن۔ کیا بات ہے، ݙاڑھی کوں ہر ویلے تیل تے کنگھی ہئی، اللہ اکبر۔ لیکن جیڑھے ویلے کلھے تھیندے ہن، ول گناہ والی زندگی ہے۔ چور وی ہن، چوریں دے یار وی ہن، فحش گفتگو وی ہئی، فحاشی ݙیہدے وی ہن، زنا وی ہئی، چوری وی ہئی، شراب وی پیندے ہن، بدکاریاں وی کریندے ہن۔ اللہ اکبر کبیرا۔ انہیں دے سارے دے عمل تاں چا ہن، لیکن نمازاں وی ہن، روزے وی ہن، حج وی ہن، زکاتاں وی ہن، سارا کجھ، اللہ سئیں نے اوکوں سواہ بݨا تے اڑا ݙتے، انہیں دے پلے کجھ شے کائنی۔ اللهم إنا نستغفرك ونتوب إليك۔ فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا۔ جیڑھا بندہ چاہندے جو میں اپݨے رب نال ملاقات کراں، او چاہیے اوکوں جو نیک بݨ ونڄے، اچھائی والی زندگی دے وچ آ ونڄے، اور اچھائی والی زندگی دے وچ سب توں پہلا قدم جیڑھا رکھݨا چاہندے، اپݨے آپ کوں نمازی بݨا گھنے، میرا اللہ سئیں اوندا ہتھ پکڑ گھنسی، اوندے روزی دے مسائل حل تھی ویسن، اوندے دنیا دے جھنجھلاں سارے ٹھیک تھی ویسن، اوندے ݙکھ درد، اوندے عدالتیں والے مسائل، اوندے بیماری والے مسائل، اولاد والے مسائل، رزق والے مسائل، گھریلو جھڳڑے جھپڑے، سارے اللہ سئیں اپݨے ہتھ وچ گھن گھنسی۔ او ٹوٹل میرے رب دی رحمت دے وچ آ ویسی۔ لیکن کوئی بندہ ہے جیڑھا آوے؟ یاد رکھو، میں ݙو ڳالھیں کیتے ہن۔ میرے نبی کوں جیڑھے صحابہ ملے ہن، پاک باز قدوسی ہن، تے جیڑھے صحابیات ملے ہن، پاک باز قدوسی خواتین ہن۔ انہیں دے وچ حیا رچی بسی ہئی، کٹ کٹ تے انہیں دے وچ اللہ سئیں نے بھری ہے۔ ام خلاد رضی اللہ تعالیٰ عنہا، انہیں دے پتر شہید تھی ڳئے، سارے پتر شہید کرائی ٻیٹھی ہے، پئے شہید تھی ڳیا، بھڄدی ودی ہے، نبی علیہ السلام کنے آئی ٻیٹھی ہے۔ اللہ اکبر۔ لیکن لفظ آندے نا حدیث دے وچ، منتقبة، جاءت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وهي منتقبة۔ جیڑھے ویلے نبی پاک صلی اللہ علیہ وسلم کول آئی، مسئلہ پچھدی ہے یا کوئی ڳالھ کریندی ہے، ان نقاب چہرے دے اتے، ہائے ہائے ہائے، پریشانی ہے۔ لوگ آہدن، یار، ایہ کیسی عورت ہے؟ ایندے تے پتر کٹھے پن، پئے وی کائنی، اتنا تکلیف اور ݙکھ، ولا وی اپݨے چہرے دے اتے مونڈاسا ماری ودی ہے، اتنی ݙکھ تکلیف ہے جینکوں کون ݙیہدے؟ اللہ اکبر۔ اوں آکھے، میرا اسلام تاں کائنی ڳیا، میرے پتر ڳئن نا۔ ہائے، کیا عظیم جملہ، میں تاں پتر ذبح کروائے نا، میں اسلام تاں ذبح کائنی کروایا، میں اللہ کوں جواب ݙیوݨے۔ اللہ اکبر کبیرا۔ اتنا با حیا اور با کردار خواتین میرے نبی کوں ݙتے ہن اللہ رب کائنات نے۔ انہیں دے مثالاں تہاکوں ݙیواں، سینکڑاں مثالاں مل ویسن۔ میں عرض ایہ کرݨا چاہنداں، فمن كان يرجو لقاء ربه، اے اپݨے رب دی رحمت دی امید رکھیا کرو۔ اساں گناہگار ضرور ہیں، لیکن اے یاد رکھو، اپݨے رب کوں جیویں تساں چاہسو نا، اللہ سئیں اوویں بݨ ویسی۔ جیڑھا بندہ آہدے، میرا اللہ سئیں، میں تاں نمازاں پڑھدا کھڑاں، ٹکراں مریندا کھڑاں، میرے حالات تاں ٹھیک کائنی تھیندے، میرے کوں تاں روزی کائنی ملدی۔ اللہ سئیں آہدے، اچھا چل ول، تیرے کوں امید ہی کائنی، تاں ول ڄل جیویں ودا رہندیں ودا رہ۔ جیڑھا بندہ اپݨے رب تے امید ٹھیک کر گھنے، تکلیفاں آ ڳئن، ݙکھ آ ڳئی ہے، پریشانی آ ڳئی ہے، مصیبتاں آ ڳئن، جان دے اتے آ ڳئی ہے، ذالیں تے آ ڳئی ہے، ٻالیں تے آ ڳئی ہے، کوئی بھی تکلیف کہیں بھی آ ڳئی ہے، الحمدللہ، اللہ سئیں تیرا شکر، میرے مالک تیری رضا تے راضی ہاں۔ جیڑھا اللہ سئیں کوں جیویں بݨا گھندے، اللہ سئیں اوندے کیتے اوویں بݨ ڳئے۔ اپݨے رب دی رحمت دی امید رکھو، اے دل دے اندر خواہش پیدا کر گھنو اڄ جو اساں قیامت والی ݙیہاڑ اپݨے رب نال ملاقات کرݨی ہے، اور آ ونڄو نیکی والے پاسے، اچھائیں والے پاسے، برائیں کوں چھوڑ ݙیو۔ اللہ رب کائنات انشاءاللہ تہاݙے نال ملاقات کریسی۔ بس انہیں معروضات دے اتے اکتفا کرینداں، وقت تھوڑا ہے، نماز the time تھیوݨ والا ہے۔ اللہ تہاکوں تے میکوں نیک بݨاوے اور سدھے راہ تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين.